15 pour fidéliser à dire non. Ça dépend du prix. Là, hein. يا راه عندها لوندوازير على البلاصه شكون هنا يعني لا عندها لا كليونتيل على بال العيد حنا راه بالنهار يطلبها اس دي اف توك لاغ بلوكا هذه يا هذه يخلص عليكم 90 دولار حتى تشوف دائما يقولوا لها بابيل بابيل كانت في الاول مغازان بابيل دروك سموها سناك بابيل اول عندي كوال تاع السيوره تقدر تكون بروبريتي هذه ها هذه اللي هنا ايه الجمعه هذا النهار فونغودي قالت لك فونغودي وديمونش ما تخرجش ايوا هذا مسوي بها الريتم ديالي انا 200 دولار شريت 200 دولار راه عندي هنا صافي فرا مو اشيت باس يا صاح يا صاح ما فيش يا صاح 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 يا Vous avez été à Paris. Oui. Vous avez une fin de la Coupe de la Coupe. Je suis à côté. Masha'Allah. C'est à côté. Bravo, vous avez gagné la Coupe de U19. Oui, oui, oui. En finale contre nous. Oui, oui. Masha'Allah, bien. Merci. Le Maroc, il joue bien quand même. Hein? Oui, quand même. Vous n'avez pas de. Vous êtes filmé. Mais la chance, c'est la chance. Bah, alhamdoulilah. Mais vous avez. Vous êtes c'est pas grave. Quand Sénégal a gagné, c'est comme le Maroc. C'est comme le Maroc. Voilà, ah. Demi-finale. J'étais okay. Content. Okay. La prochaine fois, c'est la finale. Inch'Allah. Il faut que l'Afrique fasse une équipe. Ça, c'est un bon exemple. Tu sais quoi mmh. Tu vois là, le Maroc, ils ont réussi à aller en demi-finale. Mmh. Ça veut dire Sénégal, les grandes équipes, Nigeria, les voix, l'Algérie, des fois, ça dépend. Mais ça donne un bon exemple. Parce que les blancs, ils veulent toujours nous mettre en dessous. Ça et là, on a forcé le truc. Ils voulaient pas qu'on soit. Déjà, la France, ils nous ont fait un truc bizarre. C'était bizarre. C'était très très bizarre. Parce que Portugal, ils sont plus forts que la. Voilà. Regardez bien le match, vous allez voir. Penalty. Mais vous avez, le problème, c'est que vous avez encaissé tout le coup. Vous avez pris tout le coup. Amin, Inch'Allah. Regarde cela, ma soeur. حنا وصلنا للدمي فينا العرب وصلوا للدمي فينا هما بغاو يسوقتيو بحال شي مبابي فهمت يخرج لهم هذا الكحل الكحل اللي يخرج لا انا حيوان ايوا يلا راه مدرجين عليه في اوروبا كامل باش يشريوه ولا حي قال لك عنده يرقب في الاستاد ديريها قال لك كيشوف هذيك ليكيب كيفاش كتجو لا استراتيجي دي ولا بيتي مون فير قلت لك في الافريك كامله les joueurs on a les infrastructures mais quand je suis en Europe l'Europe ça veut dire en casa ou dans Ramédier l'académie avec l'académie français voilà mais voilà donc quand tu vois donc les joueurs après ils vont les joueurs tu m'as qui brûle on a beaucoup sans moyen chauffe pas la série on doit trouver la série ouais là la série va sortir de là casa tu m'as fait le t'as quoi le marquage de l'parti au bono بونو صاحب كمان والاكاديمي كان هو في كندا بصح من كان عنده 7 سنين ولا المغرب بونو راه كان يلعب مع الوداد وي لعب معاهم شحال وكان هو في الاكاديمي عقل فين قلتها لك هذه هي لا ديغنيغ اني نتاعو في سيفي شو داو الكاس في سيفي جاب لهم الكاس هو قبل لهم واحد بينالتي بحال في كاس العالم مع ليسبان وراه كان يدير مع المغرب ما يخلي حتى واحد يضحك يبقى يشوف فيها
مين يقبض شي كره بقى يضحك بقى يقول المغاربه صافي راه فيها المونت فوالا. ما سمعتش انت يا مورينيو هو اللي كان لونترينور تاع روما في لا فينال؟ مورينيو واش قال الفرقه ديالو؟ قالوا ما توصلوا خصكم تسكيلو البينالتي الا مشو البينالتي صاير نخسروا. لقى الشاف بونو هو عارف لي البينالتي عارف راه كان صاير ما فيهاش الا نوصلوا. قال الفرقه ديالو ما خصكوش تمشوا للبينالتي معاهم. بينالتي صاف بحال لي سبال انت شاف له شطره في الراه هذيك الصف حتى ما عندها والو يا اوا ها صافا ستكوزا هذا لا غير هذا راس السكين كبير معاه اوا بازا حكي صافا صافا صوري ها كبير صغير كبير صغير كيما ياكل تاكل حكيم؟ انا نشبعان ياكل والله الا دعست بهذاك الكرواسون انا كندير شوف ندير هذا وندير هذا هذا تاع الصح 100 دولار انا ما كنتش كبير سكر دو كان اصلا صح الله يدير روبوتيك انا والله لا ماشي لا ماشي يا ديجا شرب كل نهار الصباح ما كاينش واحد ديرون هذا راه سكنش بري يغسل لي ستومر صور من الدرس شوف هاي العموم راه عارف بلا ما نقول له هادي شوف والله شارع سكنش بير اوليدي شتا ولا و السيترون يعرف لي باركور انا اللي كندير هاد الميكس هذا كوكتيل سبيسيال الروبيني هنا